قدوميها حسبيك معاردك وضني مدني حرس علي حاج حزن إيو وفتك السعودة حسبيك معاردك وضني أيهابينك حليها وحايكا قيب قلين مناسبة بلادن وميد كميدا بيلها ووين ديگا قبل كانتوك دير أي كموچينيين عدود دودة تاغيرو أي أوهيان حسبيك معاردك وضني يسيدو كلا مرشح مدحويني حسبيك وضني مدني عبد الرحمن محمد عبد الله عرو حنا مناسبة داني كسو قيب قلي بديبا هل دور كوحكارتك هوينكا مقاشا يو حكارتك قيبه دكرا دوان إبالها نعودو دودا تاغيرو كموچين يي حفلة داني بالاران غوهرين بواحا هالكاسي هادالك اسك طبقاتي اسلاماركانا كود ديرادي سيدا يوغو قوانت هاي إني تاغير سيهين حسبك معاردك وداني يسيدو كلا مرشحو دا دكتر عبد الرحمن محمد عبد الله عرو هوينكا وحكارتك iyey martida qaybahaadi kala duwanaa ee ku hadlayay afka beelahan ku biiray isla markaana cududooda taageero ku muujinayay xafladani balaadhan waxa leeyahay maanta oo tani isla وعينو قلنا كشنبور حسب دا وطني يقدوميها حرس علي حاج حسن إذا كنت حسن دي الله هو قلنا وعين عاو قلنا قادي هرت مركو رأي اللي هي لبا لدوني يا لبا لعود اللي نغا دوني يا مرتين اللي نغا يهي هرت إنك اللي نغا هي لبا لدوني يا نبلا قادي سي حقيقة ونبا أي نكوم الله قادنا وقلنا وي شعر عبد الله الكريم وحين نبدأ وبي حسبك وطني وحين نبدأ ويسي وطن الشعب وحين دوري نيني اسبدل كاكاد الغابرنا وحين بيض الغابرنا إلى فرتين دوري ميني إلى فرتين مرة بعد غنين وحين ربنا إلى فرتين لكل البحنا كنت أرقع إلا يا حسبك وطني وقال دي قرار إلى أنسان مدى عبا وإن علي midan doonimo moodin dowlad iyo samaxada doonimo moodin dowlad iyo samaxada midan ku xiro manaani dafada ay ay keenba boodi daraahi mu soo jarnaari doctor ayna waa hoggaanka dalka ee hayo tarayo bulshada la doonto maanta way waa gurcas maanta waxaynu u baahanahay isbeddel muuqdo oo dhaba waxaynu u baahanahay oo maanta dhamaantood baynu qoreynaa gudoomiye xisa cali xaaj xasan labada kun iyo toddobiyo tobankii muusiin uga cararay isagoo ah wasiirku uga awooda badnaa xukuumaddii siinayo aqoon buu ahaa ninkii uga cararay ee xilka u baneeyey markuu ogaaday inuu isagu waddanka u sallaxan yahay ayaynu innaga imarku soo balaarugnay maanta xisbiga wadani waxaynu u baahanahay labada codba inaynu ku beereb istaagno sida boorkan idin ka muuqata waxaa halkan xafladan loogu qabtay oo xisbiga wadani guddoomiyaheedii kasoo qayb galay beesha abubakar cumar baahir iyo allamagan cabdille iyo bacirfaan waa saddexdaa reer oo ah gaashaanbuur waa dadkii dhiigga u shubay xisbiga kulmiye oo caawa ka diga rogtay una diga rogtay wadani labada codna siin doona wadani musharaxa cabdiraxmaan xero ayaynu dhisaynaa iyo guddoomiyaha xisbiga wadani xirsi cali xaaj xasan waxaynu ku dhisaynaa maaha jacaylaynu iska jeclaanay waa ilaalinta qaranimada jamhuuriyadda somalilan oo aynu ka dhex haraynay xisbiga wadani xisbigii kulmiye ee aynu muddo hadheer soo taageeraynay wuxuu baabiiyey qaranimadii jamhuuriyadda somalilan wuxuu soo koobay xuduuddii somalilan wuxuuna marinayaa meesha layidhaaho ood marka waxaynu ka diyaar garoobaynaa waynu codkeenna u diyaarinaynaa musharax cabdiraxmaan ero iyo guddoomiyaha xisbiga wadani xisbi cali xaaj xasan waxaan leeyahay waxa caawa aynu halkan isugu nimi waxay la tahay inaan cidna loo sheegay dalka waxaa ka socda isbeddel isbeddel baa ka socdaa waxa weeye xukuumaddii hore way nala hadhay gobol ahaan bay noola hadhay dad ahaan bay noola hadhay ummad ahaan bay noola hadhay nabadgelyadii baa ogtiin halkay marayso dhaqaal ahaan baa ogtiin halkay marayso waxa weeye isbeddel waa la bedelayaa musharax cero
عيالي دمانتين أبدا هيك شامبور وعيالي وحجر دي دنيا ربع إنه هاي حسب دولة دني حسب عصارة حسب درشة شعب تاع كاسون هو دولة إن شاء الله لا بيركض فجأة تلقى وعيالي هو دولة هاي دمانتين سن أصول هاي تبدأ الكاس متقص على تلقى ودولة مرة يا هل كي يقود الليسي وحانو هتين يا دمان تاجر دعوة إن غير تعلن أي اسم بقى وقالي إن لبعض عقبة أي مسينة وحاجة قلنا هل كاسي هذا الكيس كده بقى تي وفتدي وهو كامن يجي قدوميها حس بقى معارك وضني مدن حرسي علي حاج حسن يقولنا كده يا رادي مهمة داعي لا ده هاي إن ذلك كده عو اسبدل حرسي حس بقى وضني أمي يجي برعو يجي شوار الله السناي إيه هاي مكوهان أليان أوجات إلا جبوري شوار الله نورانته اسمعوا هذا ولا يسوع اسمعوا هذا ولا يسوع اسمعوا هذا ولا يسوع حتى على حاجه هذا ولا يسوع كاشامو هذا ولا يسوع هذا هذا ولا يسوع كلي هذا كلي هذا وعن كل اين اتي بالعدي بدون بيسع اقعد كلي وعن كل اين اتي ذاك الدين ما بروش ما كلي ذاك الله بدين كلي كلي انا حقه يعني ما تيجي كلا يقعد بيا وحسب الوطني يحكم دي ساكي وطوطان حقيق ديانها يقول لها يدوهان يبشهان بأقول أهيات أكي وطوطان إن شاء الله تاقير الوحكم أنتي مالك الوطان سيدة حفلتها قولنا إلي وحما صدى المحتولين لك يكبر مالتا وحكم أنتي تاقير الوصول بطاقير حسب الوطني حسب الوطني وحو تاقين هاي ودلكم كبر باديو عالفلو كوهر ستي ودلكم هلا حسب يكو ببديسو اي كتاقين دلكو دعو والبقول ايضا اي دباتي بتاقين تاقين حسب الوطني وحو تاقين هاي إنه نبهد لينا ويروركو قالي سوغو إسلام كان إلي دمارة قرنكا أي حكومة روح الله يسعي إلا تدي سوغا داي مفول مكدر سيهي إنه عددو ردي مدسو وصيدي آهاي سيكفي عن وإن شاء الله تعالى أودو ربضا جيس كيلا المهران حتى الله يرغبنا عيدا كباركو إنه نغضو عدد كالسوني قليسا بلشد عسيني هان جرتين انتي آمين شرين طالح مدى موسى سنو هان شري عيدا حدوديسا أي شعب بكوك دمان وقس إحدان وقس وطوصان وقادان إلي المدودي بنفنا هاي العالمية وحيو الحزي سيبو كان حمرو إنه أمكين ووفين دقائنا كسر كيفنا يا دقائنا لهم إيه عيدا من السمايستان عيدا ماذا وعي لفول كل عليان قرن كرب الدفاعان والرار والبور والسور وليو أيها المغطي وعيدا كريسس بلبحي وسميهي سيئي يعني كل عليان أمان كذلك دروس باكين تايدا تكون كلفتي مكي دولادو قبتي دور كيدي ايا هايديني مشتا يلاني صوت واي نبت قليلو نصوكتو مكي كيدي ولين بيتي حكومة الوطنية مريسا هي قرشا حسب الوطنية وطنية ان عيدا ما يقال كنالا بسوه كوان كلاي امان تجوغا سيدا عقودة شينا ووصل ايو وهو يمشان عنتو حقوق عافمال يبنت عائليه من عيننا لقرن كل مهنة أيان لي عبد الله سي بي تي في برعو